ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بىر كۈن ئۇچرىشالماي قالدۇق. بىر كۈن ئۇچراشمىسام، بىر يىل بولغاندەك بىلىنىپ قالىدىكەن ماڭا. مەن تۈنۈگۈن بىر دەم ئالاي دېدىم. بۈگۈن تالادا قار ياغدى، توختىماي يېغىۋاتىدۇ. بۇ تەبىئەتنىڭ ۋەزىيىتى ۋە ئۆزەمنىڭ ۋەزىيىتى، ۋەتەندىشىم. كەچۈرۈڭلار. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە بۇ بىر ئىككى كۈن بۇرۇن دېگەندەك سىلەرگە ۋەدە بەرگەن ۋە تەييارلاپ بولغان لېكسىيە. مەسىلەن، ئامېرىكىدا قۇرۇلغان جۇڭگونىڭ نۆۋەتتىكى كىرىزىسىگە تاقابىل تۇرۇش كومىتېتى. مانا، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ جۇڭگو كومپارتىيەسى دۆلەت ھالقىغان جىنايەتچى تەشكىلات دەپ بېكىتىشىگە يېتەكچىلىك قىلدى. ئانىڭدىن كېيىن يەنە بىر ۋەزىيەت، يەنە سۆزلەيدىغان بولساق، ھازىر تەيۋەن توغرىسىدا ئىككى تور فىلىمىدە ئىككى خىل پىكىر كېلىپ قالدى. بۇ بىر غەيرىي پىكىر، ئەمدى نېمە دېگەندە، تەيۋەن مۇستەقىل بولالامدۇ دېگەن شەرتنى قويۇپتۇ. يەنى تەيۋەن مۇستەقىل بولالمايدۇ، يا شۇ تۇيۇقسىز ئوتتۇرىغا چىققان بىر ۋەزىيەتكە ئالاقىدار گەپ. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھۆكۈمىتى، يېڭى ھۆكۈمىتى جۇڭگو بىلەن بىرلىشىپ، يەنە رۇسىيەگە قارشى تۇرىدۇ دېگەن گەپ. ئاندىن ئوتتۇرا شەرقنىڭ ۋەزىيىتىدە جۇڭگودىن ئەنسىرىگەن ياكى جۇڭگو ئوتتۇرا شەرقتە ئالا توپىلاڭ كۆتۈرۈشى مۇمكىنمۇ دېگەن سوئاللار مۇشۇنداق. بۇ ئەمدى مۇنداق قارىغان ۋاقىت ھېلىقى سىز بىز ئادەتلەنگەن ۋەزىيەتكە ئوخشىماي قالىدۇ. شۇڭا يېڭى ۋەزىيەت دەپ ئېيتىمىز، ۋەتەندىشىم. شۇڭا سىلەرگە يەتكەزدىم بۇنى. ئەمدى ماۋزۇنىڭ ئۆزىگە كەلسەك مۇنداق. ماۋزۇنىڭ ئۆزى مۇنداق. ئامېرىكىدا قۇرۇلغان جۇڭگونىڭ نۆۋەتتىكى كىرىزىسىگە تاقابىل تۇرۇش كومىتېتى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنى دۆلەت ھالقىغان جىنايەتچى تەشكىلات دەپ بېكىتىشىگە يېتەكچىلىك قىلدى. ماۋزۇلۇق ماقالە 1-ئاينىڭ 28-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالە مۇنداق باشلاندى. مۇخبىر شاۋرەن تەرجىمە قىلدى، تەھرىرلىدى. ماقالە مۇنداق باشلاندى. ئامېرىكىدا قۇرۇلغان جۇڭگونىڭ نۆۋەتتىكى كىرىزىسىگە تاقابىل تۇرۇش كومىتېتى، تۆۋەندە قىسقارتىپ تاقابىل تۇرۇش كومىتېتى دەپ ئاتايمىز. ئاتايمىز. تاقابىل تۇرۇش كومىتېتى مۇشۇ ھەپتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرق يوقىتىش سىياسىتى توغرىسىدا قىسقا بىر فىلىم ئىشلەپ، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىگە جۇڭگو كومپارتىيەسىنى دۆلەت ھالقىغان قانۇنسىز جىنايەتچى تەشكىلات دەپ بېكىتىشنى مۇراجىئەت قىلدى. 13 مىنۇتلۇق بۇ قىسقا فىلىمگە ئوغرىلانغان ۋە ئاۋازى ئۆچۈرۈلگەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلارغا قارشى يولغا قويغان ئىرق يوقىتىش سىياسىتى دەپ ماۋزۇ قويۇلدى. بۇ ھۆججەتلىك فىلىمدە ئۇيغۇرلاردىن شەخسىي زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلار، ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى، ئولتۇراقلاشقان رايونلاردا پەيدا قىلغان قىيىنچىلىقلار خاتىرىلەندى. سابىق دۆلەت ئىشلار كاتىپى بەلگىلىگەن تەبىر، يەنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەبىرلىگەن تەبىر. جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭدا ئىرق يوقىتىش جىنايىتى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى دېگەن تەبىرنى بۇ كومىتېت قوللىدى ۋە ئېتىراپ قىلدى. سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ۋەزىپە ئۆتەش مەزگىلىنىڭ ئاخىرقى بىر كۈنىدە مۇنداق جاكارلىدى: مەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى دەل ھازىر ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىق مۇسۇلمانلارغا ۋە دىنىي ئېتىقاد گۇرۇپپىلىرى ئەزالىرىغا قارىتا شىنجاڭدا ئىرق يوقىتىش جىنايىتى ئۆتكۈزدى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى دەپ ئېتىراپ قىلىمەن ۋە شۇنداق بەلگىلەيمەن. مەن شۇنىڭغا ئىشىنىمەنكى، شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىرق يوقىتىش سىياسىتى داۋاملىشىۋاتىدۇ. بىز دەل ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلارنى سىستېمىلىق ھالدا يوقىتىشقا ئۇرۇنۇۋاتقانلىقىغا شاھىت بولۇۋاتىمىز. بۇ تاقابىل تۇرۇش كومىتېتى، جۇڭگو كىرىزىسىگە تاقابىل تۇرۇش كومىتېتى نەقىل ئېلىپ، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ سۆزىدىن نەقىل ئېلىپ ماقالىسىدە كەلتۈرگەن بىر ئابزاس، ۋەتەنداش. تاقابىل تۇرۇش كومىتېتى ئاخباراتىدا مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېن دۆلەت ئىشلار كاتىپلىقىغا نامزات قىلىپ كۆرسەتكەن ئانتونى بلىنكېن ۋە مالىيە مىنىستىرلىكىگە مىنىستىر نامزاتلىقىغا كۆرسەتكەن جېنېت يېللېن مۇشۇ ھەپتە كېڭەش پالاتاسىدا ۋەزىپىگە تەيىنلەش، ماقۇللاش، گۇۋاھلىق بېرىش يىغىنىدا سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ يۇقىرىقىدەك بەلگىلىشىنى ئېتىراپ قىلدى ۋە قوشۇلغانلىقىنى بىلدۈردى. قىسقا فىلىمدە يەنى شەخس زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلار ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى ۋە ئۇلار ئولتۇراقلاشقان رايونلاردا پەيدا قىلىنغان قىيىنچىلىقلار خاتىرىلەندى. ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرنى ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ ئەيىبلىشىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. تاقابىل تۇرۇش كومىتېتى ئوغرىلانغان ۋە ئاۋازى ئۆچۈرۈلگەن ئىرق يوقىتىش سىياسىتى ھۆججەتلىك فىلىمىدە ئۇيغۇرلار ۋە باشقا سانلىقلارنىڭ ۋەھشىيلىك بىلەن نازارەتكە ئېلىنغانلىقى، مەجبۇرىي ئەمگەككە سېلىنغانلىقى ۋە قورقۇنچلۇق ئىجتىمائىي سىياسىتى، بۇ سىياسەتلەر ئۇلارنىڭ مەدەنىيىتى ۋە دىنىي ئېتىقادىنى يوقىتىپلا قالماستىن، بەلكى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كۆرسەتكەندەك، جۇڭگو كومپارتىيەسى، داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەنداشلىرىم.